بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد قل أعوذ برب بسم الناس الله الرحمن بسم الرحيم. الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في الناس. ويل لكل कल पढ़ाई थी. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. والعصر إن الإنسان لفي خسر. والعصر إن الإنسان لفي خسر. दोनों जगह जो है ना इन्नल इंसान इंसान पे ज्यादा होना इख्फा करेंगे और इन्ना पे गुना करें. इन्नल इंसान लफी खुस्र. इन्नल इंसान लफी खुस्र إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق. إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر. وتواصوا بالحق وتواصوا صبر. بالصبر. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. والعصر إن الإنسان والعصر पे वक़फ़ नहीं होगा, والعصر पे वक़फ़ होगा. والعصر والعصر إن الإنسان لفي خسر. खुसर नहीं, खुस्र. خسر. सीन साकिन रा साकिन, वहाँ पे साद साकिन रा साकिन, यहाँ पे बा साकिन रा साकिन, तीनों जगह पे ख्याल करना है खूब. الذين آمنوا وعملوا الصالحات वअमिलुस लाम की आवाज़ आएगी भाई. وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. खूब मश्क करो इसको, अच्छी तरह आती हैं, सही करो. सदाकल्लाहु रज़ीम.